سلذا أنا بلعل مسدية بمركو مارخن سبون وهبت حبايبل كلاتنا أنا بحبرة أمنت نبفلت أتود أملاخ نبأخل سبعي نبلك ملأت بصحنا كريستوس كساء نبصح تم قدسان نتجبر أقلوت مهنات سجا كريستوس ملأت من تخونو إلو نسون قليهم حواريات قليهم دمها نبيات قليهم كأون قلاويان قليهم بنقصوتن ممهران كخونو حبايب ويتا سلذا قامش تمسكن أما أكلنا سلذا الله تمسكن محرتك دقيفنا بس أجخا تخليلنا بيتك سلذا لنا تمسكن زيابي ربيت كم بهلاو كم عبي وهبت كم عبس أجا نقصر لنا نعخام قال كم عبس أجا إمو زيابي كم عبس أجا نقصر لنا أبكر ميخا من رأي أبكر ميخا دوم بال بحق خبرتي إمو زيابي لما سوى كالنا زيابي لو ما أقام شت أبكر ميخا نر أبكر مقص كان مسكينها لنا كم زلنا يوم مسكين أجزيابير حيلي سلزخون كنا أقول بس سلزخون كنا ملأ سلزخون كنا أجزيابير سلت زارب كنا أنت زاربنا أنت مسكين أجزيابير من فس قدوس أما أكلنا تملأ سلز الله خدره جون أجزيابير كتمرحنا عليفنا نفكرنا نايزبوتا قويتان السخايقة نأخي وانا مرحي نسخايقة ممرحنا ممرنا نسخايقة ممهارنا زيابير ثلاثة ما أخلنا زلو منفسك تمسكن سلاحات حنا تمسكن لازم فسعون سلدقنا تمسكن كل نخبر خاب اسم يسوس آمين شو زيابير مسكن أبزلهم مخوفوا لمو كده حن مسأخون الشيخ برنا عمله هون إذن بكو غفلي أبي إفيسون معرف 4 أبو بخا أنت هيبل سلزغا أنا بلا علم مسلية به قويتايزي مركو مارخن سبون وبتحابه يبلي علام وخا كلاتنا أنا بحبرة أمنات نافلت أتودع أملاخنا بأخل سبعي نابلك ملأت بصحنا كريستوس كسأل نبصح بتوم قدوسان نتجبر أقلوت نمهنات سجا كريستوس ملأت من تخونو إلو نسون قليهم هواريات قليهم لما نبيات قليهم كا وانجلابين قليهم قاسوتن ممهران نخونو هابه كبرنا أملاخون ذا حلفة معلتات مسحوات كان زرارب كلنا بزعوة وهبات مالتي وهبات من فس قدوس كلها ناخذ نفلتو 10 تخلتي بقى شو أو شعتي سوري شعت وهبت من فس قدس كان زلوا كلها نفلتوينا نجرجن زعبا نيها قلت وهبت كن الزارب كلنا بفلا بزمننا بزخون زلوا نجارات بزح قبل بي اتقال تقميتوس كسل خلوا خاك أبي قبل بي سلزق ما طبوه كافلوكمي توسنة سمنات كن فقد أملاخ نزخنا مهاروينا تنمهارو بفلاي كنفلت أصل زلنا أبز زمان الزخون كله بفلتات كنعتون كنوصل نفقد أملاخي عندنا نحن نخلوت نفلت أنا جر كنا كافلو ممو بفلتات كنعتون كنوصل فقد أملاخي سلزي مجمريا فقد أملاخ حجيك أبتقدمي تمحبر زنبرة لو مخ اللوديو لومي أنت عينت ناقلت وهبتي زلو كميل لنا نقطو النوص كمي يزلو نزبل مصحف قدس كيدنا توكيسنا كنريئنا مجمريا أبزمنا بزحات محبرات فيكا كريستيانات مالتي نقويتا يسوس كمنا بحث مدحني نسقبلو لمصحف قدس كم فصم كلام الله زقبلو بزحات أبيات كريستيانات إذي وهبت منفس قدس يلن إلى ما يمزع أمنو مالتي إذي ناي أقلت وهبتون يلن إلهم يا أمنو بفلاي هاوريات النبيات أبزمنا يلون إلى ما يمزع أمنو سلزي نساتهم لمتاكم يلون كمزع أمنو ككافلوكمي مصحف قدس كنتاي بالكينو حبيرنا رئينا نساتهم لمنتاهم كم يلون زع أمنو مصحف قدس انتاي سلزلو مجمريا بفلاي
ዝቃወምዎ የለን ኢሎም ዝሓስብዎ ሃዋርያ ዝብል ቃል ሃዋርያ ዝብል ሃዋርያ ኣብ ዘመንና የለን ኢሎም ዝሓስቡ ወይ ከዓ ዝኣምኑ ማለት እዩ ሕጂ እቲ ሃዋርያ መጀመርያ ሃዋርያ ማለት እንታይ ማለት እዩ ተልና እዚ ብጀካ ንክርስቲያናት ኣብ ዓለም ንዘለዉ እውን በቲ እዋነቲ ዝጥቀምሉ ዝነበሩ ልኡኽ ማለት እዩ ወይ ከዓ ሓደ ቃል ተዋሂብዎ ቃል ከብፅሕ ዝተላእከ ሰብ ዝተኣዘዘ ሰብ ማለት እዩ ስለዚ ልክዕ ኣብ ብሉይ ኪዳን እንድሕር ከይድና ንኣብነት ኣብ ቀዳማይ ነገሥት ምዕራፍ 14 ቁጥሪ 6 ኣብኡ እውን ኣብቲ ናይ ግሪክ ብግሪክ ሃዋርያ ኢሉ እዩ ተተርጊሙ ዘሎ ኣብኡ እቲ ነቢ የሮብዓም ንሰበይቱ ልኢኹ እስኪ እንታይ ከም ዝብለክ ኸይድኪ ካልእ ሰብ ተመሲልኪ ሕተትዮ ንነቢ ኣሕያ ዝበሃል ሕተትዮ እሞ እንታይ እዩ እግዚኣብሔር ብዛዕባይ እንታይ ይብል ኣሎ ኢሉ ምስ ለኣኻ እታ ሰበይቲ ከዓ ክዳና ቀያይራ ካልእ ሰብ መሲላ ናብቲ ነቢ ክትመፅእ ከላ ጎይታ ከዓ ነቲ ነቢ ስማዕ ኢልዎ ሰይቲ የሮብዓም ካልእ ሰብ ተመሲላ ትመፅእ ኣላ ናባኻ እሞ ምስ መፀት እዝን ኢልካ ንገራ ኢልዎ ሽዑታ ሰበይቲ ክትመፅእ ከላ ገናት ኣብ ደገ ካልእ ሰብ ተመሲላ ክትኣቱ ከለዋ ኮነ ከዓ ብለና ብደገ ክትኣቱ ከላ ኣሕያ ኣእጋራ ድማ ድግ ክብል ምስ ሰምዐ ብለና ኣቲ ሰበይቲ የሮብዓም እተዊ ኢልዋ ሕጂ ገና ክትኣቱ ከላ ኣቲ ሰበይቲ የሮብዓም እተዊ ጎይታ ትመፅእ ኣላ ኢልዎ ኣሪጊኡ የዒንቱ ጨምጪመን በዚ ስጋዊ የዒንቱ ዳርጋ ክርኢ ኣይክእልን ነይሩ ነገር ግን ቅድሚ ምምፃኣ ጎይታ ኦልሬዲ ተመሳሲላ ትመፅእ ኣላ እሞ ምስ መፀትካ ሕጂ ንሳ ምዃና ንገራ ኢልዎ ሽዑ ድምፃ ምስ ሰምዐ ሰበይቲ የሮብዓም እተዊ ኢልዋ ስለምንታይ ኢኺ ጋሻ እትመስሊ ኣነ ድማ ከቢድ ነገር ክነግረኪ ናባኺ ተላኢኸ ኣለኹ ኢልዋ እዛ ተላኢኸ ኣለኹ ዝብላ ዘሎ ነቢ ኣሕያ ልክዕ እታ ብግሪክ ኣፖስቶሎስ ዝብል ትርጉም ቃል ተዋሂቡ ተላኢኹ ማለት እዩ ስለዚ ኣነ ድማ ከቢድ ነገር ክነግረኪ ናባኺ ጎይታ ቃል ሂብዎ ኣሎ እቲ ቃል ሒዙ ከዓ መልእኽቱ ክነግራ ከዓ ተላኢኸ ኣለኹ ኢልዎ ሕጂ ሃዋርያ ማለት ቃል ተዋሂቡ ሕድሪ ተዋሂቡ ከብፅሖ ዝተላእከ ሰብ ማለት እዩ ብሕዙኒ ስለዚ መጽሓፍ ቅዱስ እቲ ናይ መጀመርያ ሃዋርያ መጽሓፍ ቅዱስና ቀዳማይ ሃዋርያ መን እዩ እንተልና ኢየሱስ ክርስቶስ ባዕሊ እዩ ማለት እዩ ምክንያቱ መጽሓፍ ቅዱስና ኣብ ዕብራውያን ምዕራፍ 3 እንታይ ኢልዎ ስለዚ ከዓ ኣቱም ካብቲ ሰማያዊ ጽዋዓ ግደ ዘለኩም ቅዱሳን ምስ በለ ኣሕዋተይ ከምቲ ሙሴ ድማ ኣብ ኩላ ቤቱ እሙን ዝነበረ ናይቲ ነቲ ዝሸሞ እሙን ዝኾነ ኢየሱስ ናይ ምእማንና ሃዋርያን ልቀ ካህናትን ኣቕልቡ ኢሉ ሕጂ ናይ መጀመርያ ሃዋርያ ኢየሱስ ክርስቶስ እዩ ከመይ ጌርና ንፈልጦ የለና መጽሓፍ ቅዱስ ሃዋርያ ኢልዎ ኣሎ ሕጂ ሃዋርያ ዝብል ኣፖስቶልዮ ዝብል እዩ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ናይ መጀመርያ ሃዋርያ እዩ መጽሓፍ ቅዱስ ጎይታ ባዕሉ እውን ኣብ ዮሐንስ 10:21 እንታይ ኢሎ ሽዑ ኢየሱስ ከም በሓድሽ ሰላም ንዓኻትኩም ይኹን ከምቲ ኣቦ ንዓይ ዝለኣኸኒ ኣነ እውን እልእከኩም ኣለኹ በሎም ብለና ሕጂ እታ ከምቲ ኣቦ እዩ ዝለኣኸኒ ዝብል ዘላ ቃል ከም ዘለዋ ኣብ ናይ ግሪክ ከይደ ርእያ ኣፖስቶልዮ እትብል ስለዚ ተላኢኹ ስለዚ መልእኽተኛ ቃል ተዋሂቡ ካብ ኣምላኽ ዝተላእከ ሰብ እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ተቀዳማይ ልቀ ካህናን ሃዋርያን እዩ ማለት እዩ ስለዚ ሃዋርያ ማለት ቃል ተዋሂቡ መልእኽቲ ሒዙ ዝተላእከ ማለት እዩ ስለዚ ኣብ መጽሓፍ ቅዱስና ናይ መጀመርያ ሃዋርያ ኢየሱስ ክርስቶስ እዩ ዘልየን ንቅንዲ ግን ኣብ ዘመንና ከመይ ጌርና ትራንስሌት ከም ዝገብሮ ክንሪኦ ክንፍትን ኢና ብፍላይ ምስ ዘሎ ነገራት መብዛሕቱ ሰብ እንተፈለጦ ጽቡቕ ይመስለኒ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እቲ ሃዋርያ ዝብል ናይ መጀመርያ ኢየሱስ ክርስቶስ እዩ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ድማ ነቶም 12 ለይኽዎም እቶም 12 ድማ መጽሓፍ ቅዱስ ኣብ ራእይ ዮሐንስ 21:14 እንታይ ይብለና ቀጥርታ ከተማ ከዓ 12 መሰረት ኣለዎ ኣብኡ ድማ 12
ስም ናይቶም 12 ሃዋርያት እቲ ገንሸል ኣሎ ይብለና ስለዚ ቀዳማይ ሃዋርያ ኢየሱስ እዩ ብድሕሪኡ ድማ 12 ሃዋርያት ንፈልጦም ኩላህና ንሳቶም ድማ ሃዋርያት እቲ ገንሸል ተባሂሎም ይፍለጡ እምበር እዚ ካብ ኮነ እዚ ውህበት እዚ ኣብ ዘመንና ኣሎ ዶ የለን መጀመርያ እቶም የለን ዝብሉ ንምንታይ ከም ዝብሉ ከምኡ ክርኤኩም ንምንታይኦም ኣብ ዘመንና ሃዋርያት የለን ተኣምራት የለን ውህበት መንፈስ ቅዱስ የለን ፈውሲ የለን ትንቢት የለን ዝብሉሉ ምክንያት ኣለዎም ከም መጽሓፍ ቅዱስ ዝገልጽዎ ንዑ እንተራእናዮ ሞ ተመርምርናዮ ጽቡቕ ማለት እዩ መጀመርያ ብፍላይ ፈውሲ ተኣምራት ውህበት መንፈስ ቅዱስ የለን ዝብሉሉ ምክንያት ቃል አምላክ ተበጊሶም ኣይኮኑን እንታይ ዳዮም እግዚአብሔር ኣብቲ መጀመርያ ማሕበሩ ክትኸላኸሎ ትምህርትን ተኣምራትን ኣድልይዎ ሕጂ ግን ኣየድልዮን እዩ ዝብል ስለዚ ንዑ ከም ዘለዎ ክገድፎ እየ ማለት እዩ ምክንያቱ ብዛዕባ ውህበት መንፈስ ቅዱስ ዝምልከት ኣብቲ መጀመርያ ሰባት ንኸኣምኑ ተኣምር ክገብር ነይርዎ እግዚአብሔር ተኣምር ገይሩ ሕጂ ግን ተኣምር ምግባር ኣየድልዮን እዩ እስከ ግን ኣብቶም ሃዋርያትን ኣብቲ ናይ ኣገልግሎት ውህበትከ መጽሓፍ ቅዱስ እንታይ ይብል መጀመርያ ብዛዕባ እቶም ሃዋርያት ኢየሱስ ክርስቶስ ምስ ሓረዮም 12 ገይሩ ሓሪዎም እቲ ሓደ ግን ኩላህና ከም ንፈልጦ ኢየሱስ ክርስቶስ ክሒድዎ ድሓር ከዓ ነፍሱ ቀቲሉ ከዓ ነፍሱ ባዕሉ ሕሊፉ ከዓ ከም ዝሓለፈ መጽሓፍ ቅዱስ ነገረና ሽዑ 11 ምስ ኮኑ ጴጥሮስ ተሲኡ ንሃዋርያት እምበር ይሁዳ ባዕሉ ነፍሱ ቀቲልዋ እዩ መቃብር ከዓ ኣጥሪሎ ብደሙ ሕጂ ኣብ ክንዱ ካልእ ክሸማ መጽሓፍ ቅዱስ ከምኡ ስለ ዝብል ካልእ ሰብ ኣብ ክንዱ ንሽም ኢሎም ተሲኦም ክሾም ኢሎም ስለዚ መሸሚ ንኽሽየም ሓደ ክልተ ዝኸውን ክራይቴርያ ውፅኦም ወይ ከዓ መምዘኒ ነጥብታት ኣምፅኦም እቲ ዝበልዎ እንታይ እዩ ኣብ ግብረ ሃዋርያት 1:21-22 ቀዳማይ ስለዚ ካብዞም በቲ ጎይታና ኢየሱስ ካብ ጥምቀት ዮሐንስ ጀሚሩ ክሳብ እታ ካባና ዝዓረገላ መዓልቲ ናባና ዝኣተውን ዝወፁን ኩሉ ዘመን ዝስዕቡና ሰባት ካብዚኣቶም ሓደ ብዛዕባ ትንሳኤኡ ምሳና ምስክር ክኸውን ይግባእ ኢሎም ስለዚ እቲ መምዘኒ ንኢየሱስ ክርስቶስ ናይ ምድሪ ኣገልግሎቱ ካብ ጥምቀት ዮሐንስ ጀሚሩ ክሳብ ትንሳኤኡ ዝረኣየ ሰብ ክኾን ኣለዎ ብኣካል ደድሕሪኡ ዝኸይድ ዝነበረ ወዲ መዝሙር ክኸውን ኣለዎ ካልኣይ ከዓ ናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ከዓ ኢየሱስ ክትንስእ ከሎ ዝረኣዮ ካብቶም ዝረኣዩ 500 ካብኣቶም ክኸውን ኣለዎ ማለት እዩ ስለዚ ካብቶም ዝረኣዩ ካብኣቶም ክመርፁ ወሲኖም ሽዑ ዕጫ ምስ ገበሩ ኩላህና ከም ንፈልጦ ናብ ማትያስ በፂሓ ሽዑ ማትያስ ብለና ምስቶም 12 ተቆፅረ ይብለና ሕጂ መበል 12 ማትያስ ኮይኑ ከመይ ጌርና ንፈልጦ ተልና ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 3 ምዕራፍ 2 ሶሪ ጴጥሮስ እንታይ ይብለና መንፈስ ቅዱስ ምስ ወረደ ጴጥሮስ ተሲኡ ክዛረብ ከሎ ምስቶም 12 ይብል ጴጥሮስ ምስቶም 11 ደው ኢሉ ብለና ስለዚ ጴጥሮስን እቶም 11 ሃዋርያትን ደው ኢሎም ብለና ስለዚ ጴጥሮስ ምስቶም 11 ጴጥሮስ መበል 12 እዩ ስለዚ ማትያስ ምስቶም 12 ተቆፂሩ ማለት እዩ ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 6 እውን ቁፅሪ 2 እንታይ ይብለና ሽዑ እቶም 12 ንኩሎም ደቀ መዛሙርቲ ኣኪቦም ንሕናሲ ካብ ኣገልግሎት ቃል ከነቋርፃ ይግባአናኒ ስለዚ ንዓኻትኩም ሰብ ዝኸውን ሕረይ ኢሎም ስለዚ ማትያስ ምስቶም 12 ተቆፂሩ ይኸይድ ነይሩ ማለት እዩ ስለዚ ኣብ ግብረ ሃዋርያት 1:26 ኣብኡ እውን እንታይ ኢሉ ኣሎ ምስቶም ሃዋርያት ተቆፅረ ይብለና ኣብ ምዕራፍ 2 ከዓ ጴጥሮስን እቶም 11 ሃዋርያትን ከዓ ደው ኢሎም ከም ዝሰበኸ ጴጥሮስ ዝዛረበና ኣብ ምዕራፍ 6 ከዓ እቶም 12 ሃዋርያት ንሳቶም ደው ኢሎም ድማ ወይ ከዓ እቶም 12 ንኩሎም ደቀ መዛሙርቲ ኣኪቦም ንሕና ካብቲ ኣገልግሎት ቃል ከነቋርፃ ይግባአናን ቃልን ጸሎትን ግና ካልኦት ምረፁ ክብሉ ከለዉ ዲያቆናት ክመርፁ ከለዉ ኣብኡ ንርኢ ስለዚ ማትያስ ምስ 12 ተቆፂሩ ማለት እዩ ሕጂ ክልተ ዓይነት ወይ ከዓ እዞም ኣብ ዘመንና ውህበት መንፈስ ቅዱስ የለን ውህበት እዚ የለን ዝብሉ ብእንግሊዝኛ ሴሴሽኒስት እዮም ዝበሃሉ ሕጂ ሴሴሽኒስት
تمالت يلن أبزمنا دوي لهم كسب كخلو لومي إجزابير أيزارمني لومي إجزابير أيفوسني لومي وبس مفسد كل زبها يلن قان قطعت زبها يلن لومي هواريا زبها يلن نبي يلن يقولوا مالتي سلزي كم زبلوا مغنيات جن قدامي هواريا اختب لنا دحركينكا مس يسوس نير كاريخا يقولوا خامالتي سلزي تمامزن اللوازيا هواريا نخبهال مس يسوس زتوعزه كخون علوه سلزي نا يسوس كريستوس تنسائي زرعايه كخون علوه نسيو هواريا يقولوا سلزي أب زمننا هواريا كهلو أكلني مالتي قدامي نيسوس كريستوس بسجا زرعايو مسؤول زتملالته 3 عامة فرقان عندنا يسوس مستنسى زرعايو سب كخون علوه سلزي أب زمننا يكونن زحلف الشح عمت زحلف الشحن حموش تميتن أين برن الكوارع أين برن تم 10 تغلطة تريهم كخونوا زخولو مالزيوم وتم آخر تقبلون بعلي سيسيشنستيوم يكا يلن زوليوم وتم كلا يكا يلن نجرجن الصوم ترى يكون تم 10 تغلطة حيدا الثبات كا هاوريات يلو نصوعهم كا نيروم يبلو مالتي جمجمرة تم نقدامي زنبرو يسوع كريستوس زرعايو ترى يزولو نساتهم قال كمصحف قدس ندحر كيدنا كابتم هاوريات 10 تغلطة بيجوكم كالوت هاوريات اللودو يلو انت لنا مصحف قدس اللو كباتم حدا نبي جمريا يعقوب حو غويتانا مالتي يعقوب حو غويتانا هواريا نيرو نسو مجمريا يسوع كريستوس بسغا خملالس كله اماني اينبرن مصحف قدس ابي يوحنس معرف شوعته كاب 3:5 او انتبل احواتو دما بو اي امنون نبورو يبلنا ثم احواتو بعل يعقوب بعل يهودا بعل سمون بيسوس اي امنون يوم نيرم سلازي معاس يوم ناب امنت مصيوم تيلنا بتخكل نابي مصيوم معاس امينهم تزي فلطنا نجر جن حدا نجر لنا اب جبر حوارات معرف حدا تخيلنا جن او كصلي مستاكو زي اتم كلهم مس حيالو انستن مس مريم اديسوسن مس احواتون لنا كوينهم كيبكرو حبيروم يصليو نبرو اجنا مجمريا غزي بعل يعقوب ابينا نرخم اب جبر حوارات معرف حدا اب مولو وانجيلات اينبرون نيسوس كريستوس كوادا اي قاومون يرم رؤسو خغد اندادليسي من الله زحب اكيد رؤسو خغد اندابلو بعلهم كابتن دغزلون لعلي يخافون يرم دحراي جن معاس كم تلوطو اين فلطن موتن تنسايون كون خل اين فلطن ነገር ግን مستنسأمو ابتي كصلي يخلو تاكيبهم ግን يسوس ادم مريم اد يسوسن احواتون بلنا له ابو مساعتهم كصليو ابا نرخبهم مالتي بدحريو مصحف قدس منالبات اب جبر حواريات قدم مخادي يعقوب حواريا مخانو زمسكرلنا اب غلاطيا معرف 1 قصر 19 دما ጳውሎስ እንታይ ይሉ ካብ ሐዋርያት ግና ብዘይ ያዕቆብ ሓው ጎይታና ሓደ ካልእ እኳ ኣሪኤኹን ኢሉ ካብ ሐዋርያት ብዘይ ያዕቆብ ሓው ጎይታና ስለዚ ያዕቆብ ሐዋርያ መንባሩ ጳውሎስ ይምስክረሉሎ ያዕቆብ እንደገና ያዕቆብ ሐዋርያ መንባሩ አምዕራፍ ክልተ ግብረ ገላትያውን ጳውሎስ ባዕሉ እቶም አዕኑድ አምላኽ እቶም አዕኑድ ከም ዝኾኑ መሰልቲ ያዕቆብን ኬፋን ዮሐንስን እተተዋሃበን ጸጋ ምስፈለጡ ንሕና ናብ አሕዛብ ክንከይድ ንሳቶም ግና ናብ ጉዙራት ምናዳ ንኣይ ንባርናባትን ናይ ሕብረት የማናይ ኢዶም ሃቡና ይብለና ንያዕቆብ ቀዳማይ ጠቂስዎ ድሓር ንኬፋ ድሓር ንዮሐንስ ንሰለስቲኦም ከዓ አዕኑድ ኢልዎም ሕጂ ንያዕቆብ ሐዋርያ ጥራዝ ይኮነስ ካብቶም አዕኑድ ከም ዝነበረ ይዛረበሉሉ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 9 ቁጥር 5 ከዓ ባዕሉ ጳውሎስ ይዙን ከምቶም ካልእ ሐዋርያት ኣሕዋት ጎይታናን ክብል ከሎ ሕጂ ሐዋርያት እዮም ካብ ኣሕዋት ጎይታና ክልተ ሐዋርያት ከም ዝነበሩ ንፈልጥ መን እዮም ሶም አለ ዘግረኒ ያዕቆብን ይሁዳን yes ወይታ ባረኪ ያዕቆብን ይሁዳን ነገር ግን ካልኦቱ እንደጻሐፉ ሁሉ ይኹል እዮም ምክንያቱም ብዙሓት ሐዋርያት ከም ዝነበሩ ካብ ካልኦት ሐዋርያት ኣሕዋት ጎይታናን ክብል ከሎ ካብ ክልተ ንላዕሊ እዮም ማለት እዩ ካብ ሓደ ንላዕሊ እዮም
كيفان زقبرو بأمنة حبتنا زغونا السبيتي مسانا خنا الزوردو مثل يبلناني نابل سلازي يعقوب حواري عنير أو كده ما يكون تصم عرف عسر تحمشته أو خاء نالبات من أول مخادي زوم يلن زبلو سبات أب زمننا يلن زبلو توم قداموت لكم توم قداموت بجك عسر تخلته نوعهم يوم بصوتو وتم كالوت جنا تايبلو حواريا نخبهال نيسوس زرعايو كون الله يبلو نيسوس كا يسوس بتنسى حيل زرعايو كون الله يبلو سلزي يعقوب حواريا تكونه يصبقوا لي يبلو لمنتاي أب قدام كورنثوس معرف 15 شوعته أبو تايبل يسوس كريستوس رؤوس مسجل كم زجلت خمس رأي وخزارب كله دحريون يعقوب دحري خا نخلهم حواريا ترأي يبلنا حجي نيعقوب ترأي ونيري سلزي ترأي وسلز نبره نحواريا نت ما حتم دما نيسوس زرعي وطرأي كونا لو سلزولو سلزي انتايولو دحريون يعقوب دحري خا نخلهم حواريا ترأي سلز بلدلو يعقوب ترأي وسلز خونه ايو حواريا خوينو وتم كالوت حواريات كلهم ترأي وميو يبلو من البات يعقوب حواريا من بارو زي ما كال من البات عقبر حواريات مرة 15 أو جبائي نيرو أخيبا زنبورلو يعقوب يو من البات بجمجمنا مالتي بجمجمنا يسب كتم بهو خلقة نتأخيوا زمرحو زنبرة يعقوب أبو ترى يكونن يعقوب نتيني حواريات جبائي بعلو نسوي مرحوهم زنبرة ترى كان جرالو مغنياتو أبو يعقوب يو أم جم زازيمو مالتي سلازي يعقوب حواريا من بارو منم تتراتر أيكونن نجرجن حنت مصحف قدسون حنت مصحفون صحيح له مصحف قدس حنت مصحفون صحيح له ملاك يعقوب سلازي يعقوب حواريا نيرو وتوم بجكا يسوع ترايز زرعي وكان يسوع كريستوس مسؤول تملالس ترايز بلو يعقوب حواريا من بارو نتناتاتهم argument وكانتاتهم زمصوبو زلو مرتعو يفرسو مالت يعقوب مس يسوع كريستوس اي تملالسن اكواد اي قاومو نيرو ابتي معرف حدا غبر حوارياتنا نرخبو غن حواريا خوينو سلازي اتوم 12 تريام حواريا زولو اكيدلوم ني مالتي من البات بجكا يعقوب قال فلوط حواريا مس يسوع زي تملالسه مني باولوس مس يسوع اي تملالسن باولوس اي فلطن ነገር ግን ጳውሎስ ባዕሉ ብዛዕባ ርእሱ ክዛረብ كله አብሮም ሓደ ሓሙሽተ ስለስሙ ኣብ ኩሎም ኣሕዛብ ምእዛዝ እምነት ክንተክል ብኡ ጸጋን ሓዋርያነትን እተቀበልና ይብል ስለዚ ጳውሎስ ኣብሮም ምዕራፍ 1 ቁጥሪ 5 ብኡ ጸጋን ሓዋርያነትን እተቀበልና ይብል ስለዚ ጳውሎስ ሓዋርያ ምዃኑ ባዕሉ ብዛዕባ ርእሱ መስኪርሎ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ 4:9 ከ እንታይ ይብል ኣምላኽ ንዓና ሓዋርያት ይብል أملاك نعنا حواريات لحق الله توم كيننا خمتم موت التفردم كم زجبرنا يمثلني سلزنا عالمنا ملأختن نسبن تريت مسحق خوينا لنا سلزنا عنا حواريات قبل كل باولوس حواريا من بارو بزعب رؤسو يرئنا مالتي أب قدام يكون تسمعرف 15 تجن أبو جن باولوس كأم حواريا خوينا نتيل كايوم نتكون فلتقول لهنا هو ጳውሎስ ከሐዋርያ ኮይኑ ነገር ግን ጳውሎስ ከአን ኢየሱስ ርእይዎ ይብሉ አቢ ርእይዎ ተልና ምናልባት ኣብ መገድ ደማስቆ ኾን ይኽእል ነገር ግን ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 15 ድሕሪኡን ያዕቆብ ብድሕሪኡ ከዓ ንኹላቶም ሐዋርያት ተራእየ ምስ በለ ኣብ ቁጥሪ 8 ድሕሪ ኩላቶም ድማ ንዓይ ንቁላዕ ዝመስል ተራእየኒ ይብል ስለዚ ንያዕቆብ ተራእይዎ እዩ ሐዋርያ ክበሃል መሰልዩ نباولوس ونترأي ويو حواريا خبهال مسؤوليو صبو مبار باولوس أبتي مجدي خيد كله رؤسو قويتا قليس قليو مالتي وكا بسأل البرهان كم زهربومو كم تزهربو مصحف قدوس نجيرنا له عنتو يجنتاي اللي نيره حواريا خبهال قال حيزو استلاخه مخانو أبز باولوس بعلو أب قبره حواريات معرف 26 تايبل أنا دم منيخا
ጎይታ ይበልክዎ ጎይታ ከዓ በለኒ ኣነ እቲ ንስኻ እትሰጎ ዘለኻ ኢየሱስ እየ ግና ከተንስእ እሞ ብእግርኻ ደበል ነቲ ዝርኤኻዮን ኣነ ብድሕሪ ክገልጸልካ ዘሎንን ነገር ኣገልጋልን ምስክርን ክትከውን መዲበካ ኣለኹ ስለዚ ድማየ እተገለጽኩልካ ካብ ህዝብኻን ካብቶም ናባታቶም ዝልቐካ ኣህዛብን ከዓ ከናግፈካ እየ ንዓይ ብምእማን ከዓ ሕድገት ሓጢኣትን ርስቲ ምስ ቅዱሳንን ክረኽቡ ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ስልጣን ሰይጣን እውን ናብ ኣምላኽ ክምለሱ ኣዒንቶም ክትከፍተሎም እልእኸካ ኣለኹ ኢሉ ሕጂ ጳውሎስ ተገሊጹሉ ካልኣይካ ቃል ተቐቢሉ ከዓ ይኸይድ ኣሎ ምስኣት ኸይድ ግን ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 9 ቁጽሪ 1 ጳውሎስ ብዛዕባ ሐዋርያነቱ ክከራኸር ከሎ ኣይ ሓራ እንዴ ኢሉ ጅምር ኣይ ሐዋርያ እንዴ ይብል ሐዋርያ እዩ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣይርኤኽዎ እንዴ ንስኻትኩምሲ ብጎይታ ዶ ኣዕየዩን ኢኹም ይብሎም ስለዚ ጳውሎስ ሐዋርያ ምዃኑ ካብ ዝኹሉ ዝረኣናዮ ጎይታ ተገሊጹሉ ጎይታ መልእኽቲ ሂብዎ ልኢኽዎ ተላኢኹ ስለዚ ኸደ ሐዋርያ ምዃኑ ሐዋርያ እዩ ማለት እዩ ባዕሉ ክዛረብ ከሎ ኣብ ገላትያ ምዕራፍ 2 ከዓ እቲ ኣብ ጴጥሮስ ንሐዋርያነት ኣብ ጉዙራት ዝዓየየ ኣባይ ድማ ኣብ ኣሕዛብ ዝዓየየ እሞ ከምቲ ንጴጥሮስ ኣብ ጉዙራት ንዓይ ግዳ ኣብ ዘይተገዝሩስ ወንጌል ምሕፅንታ ተዋሂብን ምስ ረኣዩ የማና ኢዶም ሂቦምን እዩ ዝብል ስለዚ ጴጥሮስ ሐዋርያት ናይ ጉዙራት ጳውሎስ ከዓ ናይ ዘይተገዝሩ ሐዋርያ ምዃኑ ባዕሉ ይምስክር ኣሎ ስለዚ ጳውሎስ ባርያ ኢየሱስ ክርስቶስ ሐዋርያ ክኸውን ተጸውዐ ንወንጌል ኣምላኽ እተፈለየ ተባሂሉ እዩ ዝፍለጥ ማለት እዩ እምበኣር ጳውሎስ ንኢየሱስ ርእይዎ ተልእኾ ተዋሂቡ ያዕቆብ እውን ንኢየሱስ ርእይዎ ተልእኾ ተዋሂቡ ማለት እዩ ተልእኾ ተዋሂቡ ዝረኣና ነገር ንኢየሱስ ርእይዎ ጳውሎስ ድማ ክካታዕ ከሎ ንኢየሱስ ክርስቶስ ኣይረኣኽዎ እንዴ ይብል ኣሎ ስለዚ ሐዋርያ ክበሃል ንኢየሱስ ክሪኦ ኣለዎ ዝብል መርገፂ በዚኡ ተንስኡ ማለት እዩ ነገር ግን እንደገና እንድሕር ከይድና ኪንኡ እንታይ ንረክብ ተልና ብጀካ ጳውሎስን ያዕቆብን ኣብ ሓድሽ ኪዳን ሐዋርያት ካልኦት ኣለዉ ዶ እሺ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ 1:12 ኣብኡ ጳውሎስ ኣነ ነቲ ሓይሊ ዝህበኒ ክርስቶስ ኢየሱስ ጎይታና ነገልግሎቱ መዲቡ እሙን ክኸውን ስለ ዘብቃዓኒ ኣመስግኖ ኣለኹ ኢሉ ድሓር ኣብ ቀዳማይ ተሰሎንቄ 1:1 ክጅምር ከሎ እንታይ ይብል ጳውሎስን ስዋልኖስን ጢሞቴዎስን ናብ ማሕበር ሰብ ተሰሎንቄ ይብል ሕዙኒ ብእግዚአብሔር ኣቦናን ብጎይታና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ይውረድኩም ኢሉ ጳውሎስ ይጽሕፍ ዘሎ ሕጂ ጳውሎስን ስዋልኖስን ጢሞቴዎስን ድሓር ኣብ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 2 ቁጽሪ 6 ኣብ ታሕቲ ውርድ ኢሉ ማለት እዩ ሐዋርያ ክርስቶስ ብምዃንና ሕጂ ሰለስቲኦም እዮም ሕጂ ሰለስቲኦም ጳውሎስ ስዋልኖስ ጢሞቴዎስ ሐዋርያ ክርስቶስ ብምዃንና ከነኽብድ ዝከኣለና ኮነሱ ካብኻትኩም ኮነ ወይስ ካብ ካልኦት ካብ ሰብሲ ክብሪ ኣይደለናን ይብል ስለዚ ካብ ዝጽሑፍ እዚ ጳውሎስን ስዋልኖስን ጢሞቴዎስን ጽንሕልና ክርኢና ነገር ግን ሐዋርያት መንባሮም ኣብቲ ክፍሊ ጳውሎስ ሐዋርያት ብዛዕባ ርእሱ ጥራይ ኣይኮነን ብዙሕ እዩ ዘመልክት ዘሎ ሐዋርያት ብምዃንና ከነኽብድ ይከኣለና እዩ ይብል ኣሎ ሕጂ ስለዚ እቶም ምስኡ ዘለዉ እውን ሐዋርያት ምዃኖም ይዛረብ ኣሎ ብፍላይ እዚኣቶም ተሪእናዮም ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 15 ቁጽሪ 22 ኣብኡ ሐዋርያት ክርክር ምስ ኮነ ምስ ጳውሎስን ምስ ባርናባስን ተላኢኾም ዝኸዱ መንም እንተልና እቶም ሽዑቶም ሐዋርያት ሽማግለታትን ምስ ብዘላታ ማሕበር ኮይኖም ምስ ጳውሎስን ባርናባስን ናብ አንጾኪያ ዝሰድዎም ሰባት ካብ መንጎኦም ካሕሪው ቁኑዕ ኮይኑ ተራእዮም ብለና እቲ ባርሰባ ዝበሃል ይሁዳን ሲላስን ኣብ ማእከል ኣሕዋት ሙርያት ዝነበሩ ሰባት ከዓ ለኣኹ ብለና ታሽም ዘሰይምያ ሕጂ እዚኦም ክልቲኦም ተላኢኾም ከይዶም ምስ መን ምስ ጳውሎስን ምስ ባርናባስን ክልቲኦም ድማ ኣብታ ኣብ ኢየሩሳሌም ዝነበረት ማሕበር ምርኡያት ዝብል ዘሎ መራሕቲ ዝብል እዩ ወይ ከዓ እቲ ምርኡያት ዝብል ዘሎ መራሕቲ ዝብል ቃል እዩ ዛዕቡ
ካለ ጊዜ ክዛረበ ነገር ግን እዞም ክልተ ሰፋት እዚኣቶም ኣብቲ ሐዋርያት ኢሉ ጳውሎስ ጠቂሶም ኣሎ ምስ ጳውሎስ ምስ ባርናባስን ከ ብስልጣን ሰላኣኹ ከ ንሳቶም እዮም ማለት እዩ ስለዚ ብጀካ ያዕቆብን ጳውሎስን ሲላስን ባርናባስን ስዋልኖስን እዚኣቶም ምናልባት ሐዋርያት ክኾኑ ይኽእሉ እዮም ማለት እዩ ስለዚ ባርናባስ ስዋልኖስ ባርናባስ ብርግጽ ሐዋርያ እዩ ኣብ ግብረ ሐዋርያት 14 ኣው ባርናባስን ጳውሎስን እቶም ሐዋርያት ኢሎም አሉ ስለዚ ባርናባስ ሐዋርያ እዩ ስለዚ ባርናባስ ሐዋርያ እዩ ግን ምስኡ ተሓርየ ከዓ ሲላስውን ምስ ጳውሎስን ዘገልግል ዝነበረ አቤት ማእሰርቲ ኮይኑ ብዙሕ ዕዮ ዘዓይ ዝነበረ ሲላስውን ሐዋርያ ምንባሩ ኣብቲ ክፍሊ ካብቲ ኩሉ ነገሩ ሐዋርያ ምንባሩ ይዘርእየና ዘሎ ምናልባት ምክንያቱ ኣብዚ ንሪኦ ዘለና ጳውሎስ ባርናባስ ንስበለ ባርናባስ ባርሰባን ሲላስን ያቶም ሲላስን ስዋልኖስን ብፍላይ ከዓ ባርናባስ ከዓ ሐዋርያ ምንባሩ ንፈልጦ ኢና ማለት እዩ እስከ እዚኣቶም ሕራይ ሲላስ ባርናባስ ስዋልኖስ ጢሞቴዎስ ምናልባት ሐዋርያት ምንባሮም ዳርጋ የጠራጥርኒ ካልኦት ከነይሮም ዶ ኣብ ሮሜ 16:7 ኣብኡ እንድሕር ከይድና ኣብኡ ሓደ ነገር ነንብብ ነቶም ኣብ ሐዋርያት ፍሉጣት ሕጂ ኣብ ሐዋርያት ፍሉጣት ዘስምዕ እንታይ ዝስምዕ ብሐዋርያት ፍሉጣት ዝስምዕ ነገር ግን ቅድመይ ድማ ናብ ክርስቶስ ዝመፁ ምሳይውን እተኣስሩ ኣዝማደ ይብላሎ ጳውሎስ እሺ እንድሮቄስን ዮኒን ሰላም በሉ ይብላሎ እዚኣቶም ኣብ ሐዋርያት ፍሉጣት ክልከሎ ካብቲ ናይ ሐዋርያት ጉባኤ ኣብ መንጎኦም ከሕልፍ ዝበሉ ይዝብል ዘሎ ኣብ መንጎ ጉባኤ ሐዋርያት ኣብ መንጎኦም ካብ ዝነበሩ ኣዝማደ ይግና ኣብ ሮሜ ዘለው ሕጂ እንድሪቆስን ዮኒስን ሰላም በሉ ይብላሎ እሺ ሐዋርያት ከም ዝነበሩ ኣው ነቶም ኣብ ሐዋርያት ፍሉጣት ኣብ መንጎ ሐዋርያት ፀብለል ዝበሉ ስሞም ዘይፍለጥ ማንነቶም ዘይፍለጥ ሐዋርያት ነይሮም እሶም ጥራዲዮም ከተልና ከዓ እስኪ ካልእኸ ክንርኢና እምበር ኣብ ካልኣይ ቆሮንጦስ 8:23 ኣብኡ ድማ ጳውሎስ ሓደ ነገር ጽሒፉሎ ብዛዕባ ቲቶስ እንተኾነ ከዓ ንዓይ ብጻይ ኣባኻትኩምን ማዓይ ተይሉ ቲቶስ እቶም ኣሕዋትና እንተኾኑውን እዚኦም ካልኦት እዮም ዘይንፈልጦም ልኡኻት ዝብል ክተንብቡ ኢኹም ልኡኻት ዝብል ዘሎ እቲ ርእሲ መጽሓፍ ቅዱስ ክትርጉሙ ከለዉ ይመስለኒ ሐዋርያት 12 ኢሎም ጥራይ ይሓስቡ ስለ ዝነበሩ ሐዋርያት ኢሎም ንክትርጉምዎ ተሸገሩ ይመስለኒ ኣብቲ ናይ ግሪክ አፖስቶሎስ ይዝብል ከም ዘለዎ አፖስቶሎስ ታይ ክትርጉም ነይርዎ ኣሕዋትና እንተኾኑውን ሐዋርያት ማሕበር ክብሪ ክርስቶስ እዮም ይኽባሃል ነይርዎ ልኡኻት ይልዎም ዘሎ ምክንያቱ እቲ ክትርጉም ከሎ ሐዋርያት ክባሃሉ ዘለዎም ዘይፍለጡ ሐዋርያት ክህሉ ይክእሉን እዮም ስለዚ ልኡኻት ንበሎም ኢሎም እዮም ነገር ግን ካልኦት ዘይፈልጦም ሰብ ከም በዓል ጳውሎስ ዘይኮኑ ከም በዓል ባርናባስ ዘይኮኑ ከም በዓል ያዕቆብ ዘይኮኑ ካልኦት ልኡኻት ማሕበር ኢልዎም ዘሎ ሐዋርያት ማሕበር ክብሪ ክርስቶስ እዮም ብለናሎ እዚኣቶም ኣብቲ ናይ ግሪክ ክሪኦ ከለኹ ብማሕበር ዝተሾሙ ሐዋርያት ይዘመልክት ሕጂ ኢየሱስ ክርስቶስ ዝለኣኾም ኣለዉ 12 دحار دم ما كان بعد باولوس ونزل أخوهم قويتها بعلو الله هواريات درجة بسجى مستم هواريات كبعتهم زي حمكو أتن محبرات كأ زي شموهم هواريات نيرم سلذ باولوس نعاتهم أمام محبرو زنبرو بزعب أمي وززارب زلو أمام محبرو هواريات نيرم من البات عنتو إذن ببكوا خفل اندحريقهم ما كجمر كلهم أبي فيسون ملاف 4 أو تام حبر كمسر تاخذ لقويتا نلعلم مسديبه أو مركوم اسمارخه تزهبوا بتحدة تقدماي هواريات يزول نمن هيبوا نتاع محبر محبر الله تيلنا أبزز نيجي كفل انتايو لو أخات بالدلو هواريات محبرن كبري كريستوسن يوم فلذي بزعبات تيتوس فلتوا يوم متعيتيو وتم كانوا قدما هواريات محبر نتاع محبر نيلو كان محبر بمحبرات تشومو هواريات يوم يبلو مالو سلازي زياتهم لك كمتم نتم هواريات يبهالو اللو نجرجن كمتم قالوا هواريات زي فلتو هواريات نيرم أفيليبي خلت 25 شدشن كاله
نيب أفريديتوس حوين معايتين متعاقيتين يبلون لوخكم يبلون أبتنا يجريك كونه أبغى إنجليزية هواريهم يبلون أنا بزدليو أقل قالن جنا نقول لاتكم فلذ نافقن محمامو بمسمعكم فلذ وهاين نبختكم كسدو بقدخونن حزني إب أفريديتوس حوين معايتين بلو باولوس مستهواريا متعاقيتين بلو حجي لوخكم زبل دلو هوارياهم يزبل تقال كم زلوا مغنيات هواريا مالت لوخهم يلكم اللهو تناقري كم زلوا هوارياهم فلذ بتا محبر ناي فيليبي تشمه هواريا عنتو يوناريكم صنيحه أنا بزدليو أقل قالن جنا نقول لخاتكم سلازنا فوقكم محمامو بمسمعكم سلازو هاين نبختكم كسدو بقدي كونني يبلالو سلازي أب حدش كيدان بجيكاتهم فلوطات زخونو كان بعل بيتروس كان بعل يعقوب كان بعل باولوس بيسوس بقطع تيشمو حواريات حياله نركبينا كالوت من البات كابن ريا ما مصحف قدوس حواريات مخانم زمسكرلهم أبلوس بزعبا أبلوس صحف كله باولوس هب قدام يقولون 14 أحواتي نتقمي يتحدى نقودات تخالق إلكم أيتنفحوا له كينيو الصحف أيتحسبوا بأنا كل حجي بباولوس مبار نباسني ما أنت ختم مهارو إذا بزعباهم أبرئسين أبلوسن مسيليو اللغول حجي بزعبا اتمسلاخ الزارب كله بزعبا ورؤسن بزعبا أبلوسن يزاربالو سب كورنثوس كم تفلطوهم قلياتهم ناي أبلوس قلياتهم ناي باولوس قلياتهم كا ناي كيفا يبنيرو حجي أبلوس حواريا منبارو تحتي لنا ترينا يو بزعبا رؤسن بزعبا أبلوسن مسمسل باولوس أملاخ نعنا حواريات يبل اتو كونتكست بزعبا باولوسن بزعبا أبلوسن يزارب دلو أملاخ نعنا حواريات دحر كلاتهم كينا كم تموت تفردهم كم زجبرنا يمثلني سلازينا علمنا ملاختن نسبن تريد مسحقي كوينا لنا إذي بزعبون بزعبا أبلوسن يزارب دلو بزعبون بزعبا أبلوسن مسألة رئيسين أبلوسن مسيلة يلوه مسألة أملاخ نعنا حواريات يبل سلازي أبلوسون حواريا من بارو بزو صحف مسارة زي أبلوس حواريا من بارون ريو أبتزنا برو صلوات هرينا يوخا أبلوس أم محبر كورنثوس قالي أتوم ناي باولوس ناي أبلوس ناي كيفا يبنيرهم سلازي أبلوس حواريا من بارو يمثلني زت أراتر أيكونن سلازي باولوس جنا أبلوس كما عاسيوني يسوس ريو أبلوس كتيلنا سلازي هبز خفل نريو زلنا قالي يوم حواريات تومنا بجمريا حواريات جنشلالو حزني كنفلتوا لنا نازي أسرار حنا محبر سلازونه حواريات جنشلالو الصوتهم يسوس بعلو زلا أخوهم 10 تخلتهم دحر دما كم بعل باولوس قالوا يسوس بعلو زلا أخوهم صقوم سم حواريات قداموت كاباتهم زي حمق اساتهم كا بعل باولوس يوم كالوت نريهم زلنا جن محبرات زيشهم كا زين فلتهم كا نرئ لنا مالتي بفلاي أبلوس جن نسبة على باولوس مساتهم زقلقل زنبره ناي بحكي مجمريا مسدحانه كاب أحزابون سلازنبره اتزردو نبره تمكت يوحنسي بزعبا تمكت يوحنس حدا معالت ما يقوو كزارب مسرأيو أكلاتن بيركلاتن زبلو 70 سبيتن زبحلو 70 سبيتن وسيدهم نمنجست أملاح صبوق يرم مسردوو تلويتو بدحريو إذا أبلوس زبحال بقلصي نتم أهيود قال بقال يرو كحفرهم كله كرتعهم كله مصحف قدوس نغرنا in fact أما مصحف قدوس مصحف إبراويان كنا مهار كلنا ذكرون تكونوا إتي مصحف إبراويان قدم سيابزو قربا أوبان نالبات مصحف قدوس هلوكم خون أو جزاكم نا قدم ملغة باولوس نفس إبراويان يا تبحال نيرا حجيت باولوس زبل الكيسومين زلقو سلو مغنيات باولوس بتفلتات بجيكاب باولوس كالك صحفو زخيل سب يلن إتي أب إبراويان زلو ديتيل ناي بولي كيدان كندو عينات فلت الزلو ماني حتى باهيلو باولوس تراي دحر كتم ببو خلقا أب قربا أوان مالتيو إتي صحف نتنا قدم غريخ اصنيعهم إتي ناي باولوس صحفاتن إتي ناي إبراويان صحف المسرائيو إتي جرامريو باولوس هيكونن كبل جيروهم مالتي مغنياتو باولوس صحفو نبره كان بعل فيليبي
كم بعد رومي اتي أبو زلو ناي غريخ قانقا اتي قانقا كم بسرعة تصحف أيكونن ويدما ጳውሎስ ዕብራይስጥ ይዛረብ እንደገናውን ግሪክ ይዛረብ በግሪክ ይጽሕፍዎ ነገር ግን እቲ አጻሓፋ ስታንዳርድ ክንድና ዕብራውያን አይኮነን ስለዚህ ንበሎ በዓል ሮሜ በዓል ፊሊጲ 70 እንግሊዝኛ ወይ ካቲ ግሪክ ንሕጠቂሙ ኮይኑ እዚ ናይ ዕብራይስጥ ናይ ሮሜ ግን ናይ ዕብራውያን ግን 98 ገለ አጽቢቁ ልዑል ዝኾነ ግራመር ተጠቂሙ አጻሓፋ ተጠቂሙ ተጻሒፉ ማለት እዩ ስለዚህ ናይ መጽሐፍ ቅዱስ መማህራን ታይሎም እቲ ካልእ ኩሉ ናይ ጳውሎስ ይመሳሰል እዩ አጻሕፉኡ ማለት እዩ እዚ ግን በጣም ዓሚቕ አይና ዓሚቕ ለኩም ኣለኹ እቲ ትምህርቲ ናይ ጳውሎስ እዩ ሕዙኒ እቲ ግራመር እቲ ቋንቋ እቲ አጻሕፋ ግን ጳውሎስ ክንድዚ ዝኣክል ግሪክ አይፈልጥን ነይሩ ክንድዚ ዝኣክል አይተማሃረን ነይሩ ኢሎም ስለዚ ካልእ ሰብ ጽሒፍዋ ክኸውን ይኽእል ኣለዎ ኢሎም ብኸምኦም ዝካትዑ ማለት እዩ ብፍልጠት እቲ ፍልጠት ናይ ጳውሎስ ክኸውን ዝኽእል እቲ ቋንቋው ዘሎ ግና ናይ ጳውሎስ ኣይኮነን ስለዚ ካብቶም ኣብ መጽሓፍ ቅዱስ እንረኽቦም ሕጽያት ወይከዓ ነዛ መጽሓፍ እዚኣ መንን ይጽሕፍዋ ይኽእሉ እንድሕሪሎም ሰለስተ ሰባት ይጠቕሱ ማለት እዩ እቲ ቀዳማይ ሉቃስ እቲ ካልኣይ ኣጵሎስ እታ ሳልሰይቲ ድማ ካብ በዓል ኣኪላስን ጴርቂላስን ሕጂ ቶም ሕጽያት ጳውሎስ አኪላስ ወይከዓ ጴርቂላስ አጵሎስን ራብዓይ ከዓ ሉቃስ ሕጂ ሉቃስ ዝብሉሉ ምክንያት እቲ ግሪክ ቋንቋ ናይ ክእለትና ሉቃስ ሓኪሙን ስለ ዝነበረ ፍላስፋ ነይሩ ማለት እዩ እቲ ወንጌል ሉቃስ ጻሕፈሉ ቋንቋን እቲ ናይ ዕብራውያን መጽሓፍን ይመሳሰል እዩ እቲ ቋንቋ ያዝለኩም ደለኹ እቲ አጠቃቀማ ቃላት ስለዚ ሉቃስ ደኾን ይኸውን ይብሉ እሺ እቲ ካልኣይ ከዓ ኣጵሎስ ይድኾን ኣጵሎስ እንድሕሪእናዮ ነቶም ብፍላይ ንኣጵሎስ እቲ ካልኣይ ሕፁይ ኣጵሎስ እዮም ዝገብርዎ ምክንያቱ ንኣይሁድ የሕፍሮም ነይሩ ብብሉይ ኪዳን ገይሩ ሲ ጽቡቅ የሪኦም ነይሩ ስለ ዝበሃል ኣጵሎስ ድማ ፍላስፋ ስለ ዝነበረ ንቋንቋ ግሪክ ጽቡቅ ገይሩ ብደንቢ ዝተማሃረ ሰብ ስለ ዝነበረ ስለዚ ጳውሎስ እንደደይ ጸሓፋ ኣጵሎስ ጽሒፍዋ ክኸውን ኣለዎ እቲ ቋንቋ ግሪክ ክንድዚ ዝኽእል ኣጵሎስ እዩ እቲ ናይ ብሉይ ኪዳን ፍልጠት ከዓ ክንድኡ ክህልዎ ዝኽእል ከዓ ኣጵሎስ እዩ ስለዚ ኣጵሎስ ጽሒፍዋ ክኸውን ዝኽእል ኢሎም እዮም ዝሓስቡ ነገር ግን ዕብራውያን ስለዚ ኮና ንመሃር ዘለና ንዑ ክጎድፎ እየ ዘልየን ንቐንዲ ግን ናይ ኣጵሎስ ሃዋርያ ምዃኑ ግን ምንም ዘጠራጥር ኣይኮነን ስለዚ ኣጵሎስ ከ መዓስዩ ንየሱስ ርእይዎ ዝብል ምናልባት ከነምፅእ ንኽእል ኢና ካልእ እዚ ኣጵሎስ ዝበሃል ከም ዝበልኩም አንተ ወይ መገድ እግዚአብሔር ምሁር ነበረ ጥምቀት ዮሐንስ ጥራይ ክነሱ ዝፈልጥሲ በመንፈስ ማይቁ ብዛዕባ ናይ ኢየሱስ ይነግር አጸቢቁን ይምህር ነበረ ንሱ ኣብ ቤት ጸሎት ብትብዓት ክምህር ጀመረ ጴርቂላስን አኪላስን ምስ ሰምዑ ከዓ ወሲዶም መገድ አምላኽ አጸቢቆም አረድዎ ስለዚ እዚ ሰብ እዚ ዳሕራይ ምስ በዓል ጳውሎስ ዳርጋ መዘንኦም ጽልውስ ማዕሪኦም ነይሩ ስለዚ ሃዋርያ መንባሩ ጳውሎስ ከዓ ሃዋርያ ከበሉ ሃዋርያ ምዃኑ መጽሐፍ ቅዱስና ተጠቂሱሎ ማለት እዩ ኦኬ ካልእ ከም ዝበልና አንተ ወይ ብጀካ ያዕቆብ ሓው ጎይታና ይሁዳ ከዓ ሃዋርያ ይነሩ ማለት እዩ ሃዋርያ ከዓ ስለ ዝነበረ ይሁዳውን ሃዋርያ ነይሩ ስለዚ ከምቶም ካልኦት ሃዋርያት ኣሕዋት ኬፋን ኣሕዋት ጎይታናን ኬፋን ዝገብርዎ ይብለና እሺ ሓራይ ክብርና ኣምላኹን ከምቲ ዝበልኩዎ አንተ ወይ መጽሐፍ ቅዱስ ከምዚ ማለት እዩ እምበር ኣብ ዘመንና ከተቃልል ኣብ ዘመንና ሃዋርያ ዝበሃል ሕጂ ኣብታ አንተ ወይ ዘንበብኩልኩም ንያዕቆብ ተራእዩ ንዓይኑ ቁላዕ ተራእይኒ ዳሓርካ ንኩሎም ሃዋርያት ተራእየ ስለ ዝብል ሕጂ እዚ ጳውሎስ ዝብሎ ዘሎ ንኩሎም ሃዋርያት ዝብል ደሎ ክሳብ ዞም ዳሕራይ ዝነበሩ ዶኹን ኾን ዞም ደይፍለጡ ዝኾኑ ኾን ተልና ኣይመስልኒ ሃዋርያት ግና ዝተፈላለዩ ሃዋርያት ከም ዘለዉ ግን ንርእይቶም ቀዳማት እቶም ሃዋርያ እቲ ገንሸል ዝበሃል እዮም እቶም 12 እቶም ካልኣይ ከዓ ከም በዓል ጳውሎስን ባርናባስን ኣጵሎስን ከዓ ብጸጉኦም ምስቶም ቀዳሞት ሃዋርያት ክንዶም ዝኾኑ ጸጋ ዘለዎም ነገር ግን ምስቶም ሃዋርያት እቲ ገንሸል ዘይቁጸሩ እቶም ሳልሳይ ድማ
حواريات تباهيلهم ነገር ግን በታ ማህበር ዝተሾሙ ሐዋርያት ማለት እዩ ስለዚህ በማህበር ዝሽዮሙ ሐዋርያት አለው ማለት እዩ ነገር ግን ኣብ ዘመንና ቀዳማይ ሐዋርያ ንክትብሎ ያ ነቢ ክትብሎ ከመይገካ ተፈልጦ ተልና መጽሐፍ ቅዱስ በፍሪኡ ይኻ ተፈልጦ ፍሬ ኻትሪ ቀልጢፉ ሐዋርያ ስለዝበለ ኣብ ፌስቡክ 2 ሚሊዮን ሰዓብቲ ስለዘለዎ ወይውን ካለ ዘይኮነሲ ፍሬና ሐዋርያት መጀመሪያ ሐዋርያ ከም ኩሉ ጻውዒት ስለዝኾነ ተልእኾ ጻውዒት ካብ አምላኽ ዘለዎ ሕጅስ ጻውዒት ዝበሃል አሞንጎ አምላኽን ንኣብነት ጳውሎስ ክዛረብ ከሎ ጎይታ ተራኢኒ ተልእኾ ኻሂብኒ ኢሉ ጽቡቕ እሱ አሞንጎ ጎይታኒ ማለት እዩ ዳሕራይ ግን እተኻላይ ግን ጳውሎስ ባዕሉ ክዛረብ ከሎ ብጎይታ ተልእኾን መልእኽትን ጸጋን ተዋሂብኒ ኢሉ ሮሜ 1:5 ተልእኾ ተዋሂብዎ ጸጋ ኸኣ ተዋሂብዎ ሕጂ እቲ ሐዋርያ ዝብል ጻውዒት ምስኡ ጸጋኸ ኣሎኒ ወይ ከዓ ፍሬን ሐዋርያትከ ይርአዲ ሳልሳይ ብፍላይ ከተሓሳስቦ ዝደል እንታይ እዩ ኣብ ዘመንና እንተዳ ኣለዉ ኮይኖም ሐዋርያት በማሕበር ዝተሾሙ ሐዋርያ ጥራዮም ክህሉ ዝኽእሉ ኣብ ዘመንና ሐዋርያት ኣለዉ እንድሕር ተባሂሎም አንተ ወይ መጀመርያ እንታይ ቢበልኩም ነይረ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ለዓለም ምስ ደየበ ነታ ማሕበር ዝሃባ ታ ማሕበር ከዓ ትልእኾም ሐዋርያት ዝበሃሉ ኣለዉ ስለዚህ ማሕበር ዘይላኣኸቶ በማሕበር ዘይተሸመ ሐዋርያ ኣብ ዘመንና ሐዋርያ ክህሉ ኣይክእልኒ ማለት እዩ ምክንያቱ ተልእኹ ካለ ኣይኮነን ነታ ማሕበር ንምህናፅ ስለ ዝኾነ ካብ ማሕበር ወፂኡ ሰብ ሐዋርያ ክኸውን ኣይክእልኒ ኣብ ማሕበር ኮይኑ ጥራዩ ሐዋርያ ክኸውን ዝኽእል እንተ ደኣ ጻውዒት ኣለዎ ጸጋ ኣለዎ ማሕበር ከዓ በትፍረሪኣ እንድሕር ልኢኻቶ ነዚ ዝመስል ተሪእና ንኣብነት ጳውሎስን ባርናባስን እታ ማሕበርያ ልኢኻቶም ጻውዒት መጺኡ ጎይታ ተዛሪቡ እታ ማሕበር ከዓ ልኢኻቶም ስለዚ ብፍላይ ኣው እንድሕር ሪኢና ኣብ ዘመንና ከዓ ፈጺሙ እንድዒ ብዙሕ ዝባላሸ ዘሎ ብማሕበር ዝሽየሙ ዝለኣኹን ዝሕተቱን ጥራዮም ሐዋርያት ኮነ ነቢያት ክሽየሙ ከለዉ ታ ማሕበር ኣብ መንጎኦም እግዚኣብሔር ቅድም ንዕኦም ዝዛረቦም ዳሓር ነታ ማሕበር ይዛረባ ብድሕሪ ማሕበር ትሾሞም ማሕበር ትልእኾም ማሕበር ከዓ ተሓቶም ማለት እዩ ሕጂ ተሓታትነት ዘይብሉ ቀደሙ ዕላምኦም ነቲ ማሕበር ንምህናፅ ስለ ዝኾነ ጎይታ ይፅውዖም ማሕበር ተረጋግፀሎም ማሕበር ትልእኾም ማሕበር ተሓቶም ንኣብነት ኣሽንኳይ ሎሚ ዘለዉ ይኮነን ቀደም እኳ ዝነበሩ በዓል ጴጥሮስ ሰማርያ ከይዱ ፊልጶስ ወንጌል ምስ ሰበኸሎም እሞ ብዙሕ ሓጎስ ምስ ኮነ እቶም ኣብ ኢየሩሳሌም ዘለዉ ሐዋርያት ከዓ ሰማርያ ቃል ኣምላኽ ከም ተቐበለት ሰምዑ ይብለና ጽቡቕ ንጴጥሮስን ንዮሃንስን ሰደድሎም ይብለና ሕጂ መን ዝልእኾም ዘሎ እታ ማሕበርያት ልእኾም ዘላ ስለዚ ሐዋርያት ካብ ማሕበር ወፃኢ ኮይኖም ሐዋርያት ክኾኑ ኣይክእሉን እዮም መጽሓፍ ቅዱስ ንጳውሎስን ንባርናባስን መንፈስ ቅዱስ ፀዊዕዎም ንዕኦም ሕጂ ጳውሎስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 26 ኣንቢብና ያለና ክልእኸካየ ገልጸልካየ ኢሉ ልኢኽዎ ጳውሎስ ከይዱ ኣብ አንጾኪያ ኣብታ ማሕበር ኣባል ኮይኑ ሽዑ ካብቶም ኣገልገልቲ ዝነበሩ መራሕቲ ኮይኑ ኣብኡ እናጸለዩ ከለዉ ኣብ ውሽጡ ጻውዒት ኣለዎ እናጸለዩ ከለዉ ካ እግዚኣብሔር ነታ ማሕበር ታይልዋ እምበኣር ንጳውሎስን ንባርናባስን ነቲ ዝፈለኽዎም ጻውዒት ፍለዩ ይለይልዎም ሕራ ኢሎም ኣእዳዎም ኣንቢሮም ልኢኸሞም ምስ ለኣኽዎም ጳውሎስን ባርናባስን ፍላይ ጳውሎስ በትሽዑ ዝነበረት ዓለም ዘይርቡ ሙሉእ ሰቢኹ ናበይ ዝምለስ ናብ አንጾኪያ ይመጽእ እሞ ይጸባጸብ እንታይ ከም ዝገበረ ታ ማሕበር ያልኢኻቶ በታ ማሕበር ከዓ ይሕተት ማለት እዩ ስለዚ ኣብታ ማሕበር ከይዲኡ እዝን ገይረ ይብል ስለዚ ተሓታትነት ዘይብሉ ሐዋርያ ኣይኮነን እምበኣር
عنتو يزنبب كلكم كفل انت أتبل تا محبر ناب حبرة أمنت نافلت ودا أملاخ ناب أخل سبعي ناب لك ملأت بصحنا كريستوس كساعة تبصح إذا بس أقلت زياتهم كدلي وايا مالك حجي نتا محبر دلي واري أي اللي وانتلنا برقص كرمكم محبر أملاخ حموشتي كلوا ألوا أجزاء بهيرسي سبعي كون نزهبنا أملاخ يزهبنا حدث هواريان نبين واسان ممهر ونجلاون خونا كلني أجزاء بهنا تام حبر استفلا ليه مغنيات كتهنات ترى أخوينا بزح عينة وهبط حموشت بكلهم جيرو يهانس عملتي تحطوا زلوا من تاي تحتات النت اللوري بفلاي إتي هواريان زجبرو ونجر كأسيلون صب جيرون كأسفح بيلون كم صاغ فتني أمونجو هواريات زجبرو أم محبر تام حبر تشمو هواريات انت لقلو خوينهم انت أم زجبرو ندحريلنا بمثال جيره نجركم كودي أمونجو بيتروسن باولوسن يوحنسن توما مصحف قدسنا أزيهم زغلغلو زبزح مصحف تصحفو باولوس بيتروس يوحنسن ثلاثيهم جن أقلتهم ببيني ثلاثيهم وبتات دحرينا يوم ثلاثيهم حواريات كنصهم نجر جن أبوهم زنبر تصقاقن يفعلالي مالتي in fact مستزعي وزنبر قدم دحربايتهم زمساسلي نعنا ونخن حزو نخن ذكره يكون لنا مالتي بيتروس دحريهم مو كمص كله تحيزو غيتان تايلو غفافي عسى غبر كايلو I will make you fishers of men يلو غفافي سبكت كوني هم منعي تفرح يلو دحر غيتام مس عرق منفس قدس مس ورده أرت مجمريا معالتي سبيهو ثلاثة شهزاء أقولنا بغيتا simple توصلنا عشرة دقيقة خمس سبك سبيهو كأفرق ساعات كهون خيل نجرجن سبيهو جن ثلاثة شهزاء أكل سب أمينو تتأميو حجزوه بتزي نبيتروس ينيرو بخال عزل عربة بيتروس زملومي قلياتهم حجي وانجيلا وندحر حيداتهم من الهواريا خيوس غلامبر بيتروس حجي هوارياوي ني هواريا وانجيلاوي نيرو تو ني وانجيل ني مسبقتي صاوعيتو هواريا خوينو كن بهواريا وانجيلاونت وانجيل سبيخوسي سبات كدحنوس كم عين صاوعيت نيرو كالوت كاب هواريات كم جيرو اشحات نا وانجيل دمص بزح ايتركبني خا مالتي سلازي بيتروس وانجيل يسبخمو اشحات يدحنو انت كم زغبرهم غنا يفلطني دحينهم مسموصو حقلهم صبيبهم عرفت كم تنريو أو قبل هوارات معرف في بدشته بأسو خوينو قال خوين خمي كم تقبرون تأفيقهم دحر باولوس ترينا يوم دحر بايتو سرحي دونكاني وكا انجينيري مالتي من هنا زمن هذا الأروع جزاء يتسرح دونكاني يتسرح حجي بيتروس سبيخو مسامصوم مساقودهم انت كم تقبرون ما يفلتني باولوس قنت يفلتني مالتي أمسيو سرعات محبر يقبرهم محبر مسكونو كمي يقبر لهم كمي يجرم كأتو وصل لهم كمي لهم كم يروح لهم سرعات كأيوصل لهم مو جزاء جيرو يسرحهم محبر جيرو يسرحهم مالتي احنا هنسا أملاك سلازخونا جزاء جيرو يسرحهم دحر تسريحهم من ناخذ كل لغة محبر الناخذت كلا خم تفلطوا محبر أملاك سلاون سلازواجا سجاون سلازواجا كابت مجدي تلقس أم محبر أملاك استفل عليه حاجات يأتو كفقد أملاك توص نمخر أملاك تزنقعو نقال أملاك تزنقعو مو يوحنس هواريا ينيرو هواريا تراجعنا يكونن يوحنس كابتفولي بوتو نبي ينيرو مالتي رأي يوحنس تنبيتي زي تبهيلو كتن بوتو خلي يخم مالتي حج يوحنس كجمر كله جنا خم جمرتو كسوع كله نسون حون تهم زقبر نيرو مثلكم يعريو تايم نقول مرببا من نعر يخلو يصويعوهم لنا مصحف قدس تزغرم تايو يوحنس لما تن محبرات يبلا شوامو تايغبر يعرين لو دقيا يبلا مالتي افيسون تقدمي تفقر خارس يحكي لها مو تملس تايغبر تا محبر نابز نبرتو يملسا اجي نبي اغلو تنبيت نزا مصحف قدس زلو تفلطيهم كومبليتلي كالسل يزلو اب زمننا مالتي مصحف قدس زلو محبر املاك تعلمو ابلي كيدان كون اب حدش كيدان يزلوكم دلو
محبر أملاخ سلاي يخوبللا سجا يخوبللا تعمص بعلا قالك توصق كلا نبيات يوم تعز قبروا يملسوا وانا بوتا يقنططوا مالتي لك نابنت أمنا يوحنس زمن تنشوعات محبرات كلن حليلن سلازي منفس قدوس قويتا بيوحنس جيرون كلن محبرات كغنا عن كله كغنا عن كله كملسن كله نري يوحنس كصواع كله نبعلو نعري كله حجي محبر أملاخ أولوس كم نايب إتروس أشحاس سبيغو بحنساب نا وانجيل مدحان كمس خلو أيتريونيو بيتروس دم كم نايب أولوس سرعة محبر انتهاي جلزل درجة أي فلتوني سرعة ناي محبر كميات كون كميات هن بمولو ندا محبر ستراكشرز وصل الله أولوس episkopos mani እንታይ ክገብር ኣለዎ ከመይ ክኾን ኣለዎ እዚ ሁሉ ናይ ማሕበራት ሐዋርያት ነቢያት ጓሶት መምሃራን እንዳበለ ስርዓት ዘውፃላኻ ጳውሎስ ማለት እዩ ዮሐንስ ድማ እተን ማሕበራት መምስ ወፃ ከም መገደን ይመልሰን መምስ ወፃ ከም መገደን ይመልሰን ማለት እዩ ሕጂ ጴጥሮስን ያዕቆብን ዮሐንስን በበይኖም እዮም ኣብ ሓደ ግን ነቲ ማሕበር ኣምላኽ ተሓጋጊዞም ግን ናፍጽምና ይብጽሕዎ ማለት እዩ ኩላና ሓደ ሰብ ኣይኮነን ኣሕዋተይ ኣምላኽ በበይንና ጌሩ ይፈጢርና نتقميلو ببيننا غير فتيرنا حجي سلازي حدا سب كله خون أكوني كم باولوس زعم مسألة باولوس بعلون تايلو حواريان ممهرني للو حجي تريهم ما باولوس حكيو حواريايو جن حواريان ممهرني له نص صواع خلون ريو حجي بيترس صواعته من حواريا وانجيلا ويكا حواريا وانجيلا ومبلكو ويكا حواريا وانجيلاوي نبى يوحنس كا حواريا نبي إنيو باولوس دم حواريا ممهر ويكا أقواساني رو خلون نخلينا مالتي سلزي مسحف قدوس كم زجيرو يزري الناس سلزي مسحف قدوس إذا ما حبر زي ما حبر أملاخ نافلت أتودع أملاخ نبقى كل سبعي نملك ملأت بس إحنا كرسو كتبت صح عند حركوينا ندللا خوينا ما حبر أملاخ كم ما أكله هيبواي تسعين زلون تاي سرعات جيرنا مخات تسعين اللو مالتي እግዚአብሔር መስሐበና አምላኽ መጽዋዕ አናሲ እቲ ተተልኡ ኾናንታይ ነታ ማሕበር ናፍጽምና አምላኽ ንምምጻይና ተላኢኽና ነገር ግን ነታ ማሕበር ጎታቲቶም በጣጢሶም ፈሓፋሕ ደብልዋግና እዞም በዚ ውህበት ኣለና ዝበሃር እዮም ይኹም ኣሕዋተይ ሐዋርያ የልትስሞ ወይ ከዓ ነቢ የልትስሞኒ እቲ ጻውዒት ግን ነታ ማሕበር አምላኽ ናፍጽምና ንኽተምጻእ ክነሱሲ እሳቶም ባዕሎም ይበጣጥስዋ ማለት እዩ ስለዚ دارجا وي يلون الكا مخحديو ويكا تلوقا ببينهم كفالا لي يترايو مريج اخوين دلو املاح جن ببينو عينت مفات كيو تا محبر وقبتي يرو بفلطات املاح نود املاح تفلطو اخول سبعي ملأت بصحنا كريستوس تبصح جن بزوم وهبتات ازياتهم ترايه يسوس غويتاي منالبات مزلوسو من كنفقاد املاح كري عينا እግዚአብሔር መስከ ካብዘልና ሓፊልና نقول تخبرهم ناخن كي نتبارو